السلام علیکم، میں ذیشان راجہ، تسی تکنے پے او تساں نا اپنا چینل نیچرل بیوٹی آف فتح جنگ۔ امید کرنا جی تسی ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ تساں خوش رکھے۔ ناظرین، موجود ہے جی ایہو فارم ہاؤس ہے جیڑا پروگرام تو وڑ گیا شیر افضل نا۔ اے تساں اج اس نے بھی چیک کرانے آں، جیڑا نا ٹایا شایا، اس نا بھی ذرا چیک کرانے آں اسی۔ اس بیچارے نا بہت بڑا نقصان ہویا۔ ادھر آؤ جی، اگیرے تھوڑا جہا۔ یہ بالکل ایئرپورٹ نے نزدیک ہے، ایئرپورٹ نی بالکل دیواراں نال ہے۔ تے اے چیک کر سکنے ہو تسی، اسے چیک کرو جی، ہاں ذرا کیمرہ لاؤ، چیک کرو ذرا، اے عوام آ۔ اساں تو پہلے بھی عوام کافی چیک کر رہی ہے، لیکن یہ ہے کہ اس میں خستہ حالت ہو گئی نے۔ ہن دوبارہ پھر ہی نہ۔ اچھا، یہ اساں کول بالکل نزدیک ہے، تے اساں اس چیز نا پہلے پتہ ہی کوئی نہیں ہے بھئی، جس دن یہ پروگرام وڑیا اس دن اساں پتہ لگا واقعی شیر افضل نا فارم ہاؤس تے اساں نے ولیج نال ہے، ایئرپورٹ نے دیوار نال بالکل موڈھے۔ تے ای جی کافی ٹائم اتھے انہاں خریداری کیتی، لیکن اساں اس چیز نا نہیں پتہ تھا۔ اج آئے آں، میں کہا چلو نالے آپ بھی تکنے آں، نالے اپنے جڑے ویورز ہن انہاں بھی ذرا چیک کرانے آں اس نا خستہ حالت ہو۔ اے چیک کرو نا، اس نے گیٹ شیٹ، دیواراں شاراں سب کچھ ٹہہ گیا، کچھ بھی نہیں چھوڑیا نے، بالکل اسا زیرو کر چھڈیا نے۔ یہ ہن پھر نویں سر سٹارٹ ہوسی۔ ٹینکی نی حالت تکو جی ادھروں۔ ٹینکی ذرا چیک کرو تسی، ٹینکی بھی بالکل یہی پلاسٹک نی، اس نی خستہ حالت ہو گئی۔ یہ دیواراں شاراں تے سارا کچھ بالکل فلاپ ہو گیا۔ اس سائیڈ تے سوسائٹی ہے جی، ایئرپورٹ ٹاؤن نی سوسائٹی ہے۔ اس نا اونر، اے حالات چیک کرو، اس نی بالکل زیرو ہوئی پی نے۔ اے سامنے ایئرپورٹ نا مین گیٹ لگی پی، باڑ لگی پی۔ یہ سا رستہ آنا ہے، رستے نی بھی حالت انہاں خستہ کر سٹی نے۔ یہ ساریاں سائیڈاں جتنیاں نی سائیڈاں چ چیک کرو، ساریاں ڈیولپ ہونیاں پیاں۔ نعمان ہور ہو، یہ کیڑا پروگرام ہے؟ یہ شیر افضل نا پروگرام ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا۔ اے شیر افضل نا پروگرام ہے جی۔ تے ای سائیڈ جیڑی جی بالکل اساں نے اے سائیڈ اے، اے روڈ نال نال او جلنا پیا، بائیک جلنے پے نے۔ سائیڈ دے سامنے تکو جی کوٹھی بنی پی، جتھے فارم ہاؤس انہاں نا بنیا سا، بالکل ایئرپورٹ نے نزدیک سا، او پار سامنے بھی۔ اس سوسائٹی نا ناں کے وے جی؟ ایئرپورٹ ٹاؤن؟ ایئرپورٹ۔ ایئرپورٹ ٹاؤن۔ تے اس بیچارے نا بڑا نقصان ہویا ہے جی۔ یہ ایئرپورٹ نے جی، اے ویکھ فارم ہاؤس نے، یہ روڈ بنا پیا نے۔ شیر افضل کیا اصل وڑنا اس کو کہتے ہیں، پروگرام یہ وڑ گیا، اصل پروگرام ہی وڑیا نے۔ تے امید کرساں جی اساں نی ویڈیو تساں پسند آسی، اساں نی ویڈیو پسند آئی نے تے ضرور لائک شیئر کریو، سبسکرائب کریو۔ جنہاں نہیں کیتا پیا چینل سبسکرائب، پہلے مارو فٹافٹ سبسکرائب ہو، نال ہی شیئر بھی کیتا کرو۔ تے میں ایک ہور بھی اپنا چینل تے، فیس بک تے اپنا پیج بھی نیچرل بیوٹی نے حوالے نال بنایا، تے اساں بھی سارے سنگی یار بھرا دوست جتنے ہو تساں فالو کرنا۔ تے اسی دعا نال ہن میں ولاگ اینڈ کرنا۔ اللہ تعالیٰ تساں ساریاں خوش رکھے، آباد رکھے، ہسنے کھیڈنے رہو، خوش رہو، جتھے رہو خوش رہو۔ اللہ سوہنے نے حوالے تے پاکستان زندہ باد۔